ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئادىلەر ئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ئەرەبچە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. بىزنىڭ بۈگۈنكى پروگراممىمىزدا تەيۋەندە بىر قىسىم پارلامېنت ئەزالىرىنىڭكى تەيۋەندىكى ھازىرقى دۆلەت مارشى ۋە دۆلەت گېربىنىڭ چوقۇم ئۆزگەرتىش لازىملىقىنى، شۇنداقلا ھازىرقى مەۋجۇت ئاساسىي قانۇننىڭمۇ ئۆزگەرتىش لازىملىقىنى تەكىتلىمەكتە. چۈنكى ھازىرقى ئاساسىي قانۇن بولمىسۇن ۋە ياكى باشقا دۆلەت گېربى ياكى دۆلەت مارشى بۇ خىتاي بىرلىكىنى ئىدىيەسىنى ئەكس ئەتتۈرىدىغانلىقى ئۈچۈن بۇنىڭكى تەيۋەننىڭ ھازىرقى مەۋجۇت رېئاللىقىغا ماس كەلمەيدىغانلىقىنى تەكىتلەشمەكتە. شۇڭا بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ تەيۋەن ئاساسىي قانۇنى ئۆزگەرسە، تەيۋەندىكى باشقا خەلق قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ خىتاي ھۆكۈمىتى قانداق ئىنكاس قايتۇرۇشى مۇمكىن؟ خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ ئىنكاسىغا قارىتا ئامېرىكا قانداقراق بىر پوزىتسىيە بىلدۈرۈشى مۇمكىن؟ دېگەن سوئاللارنى كۆرىدىگەن ھالدا مۇھاكىمە ئېلىپ بارىمىز. ئەركىن مۇئەللىم، بۇ تەيۋەندىكى ھازىرقى دۆلەت مارشى، دۆلەت گېربى، ئاساسىي قانۇنى راست بۇ ئۆكتىچى پارتىيەلەر دېگەندەك بۇ خىتاي بىرلىكىنى ئىپادىلەپ بېرەمدۇ؟ مۇشۇ 1991دىن 94گىچە بۇ تايۋان ھۆكۈمىتى، يەنى ئۇ ۋاقتىدىكى جۇمھۇر رەئىسى دەيلى، لى دېڭخۇينىڭكى باشلىق بولۇۋاتقان ۋاقتىدا بىر ئاساس قانۇن ئۆزگەرتىشنى كىرگۈزەيلى دەپ تىرىشقان. ئەمدى بۇ يەردە نېمە ئىشنى قىلماقچى دېگەندە، تايۋاندىكى جۇڭخۇا مىنگو، يەنى خىتاي جۇمھۇرىيىتىنىڭكى زېمىنى، توپرىقى مۇشۇ تايۋان ۋە تايۋاننىڭ ئەتراپىدا يىغىلغان تۆت ئانا ئارالدىن ئىبارەت دېگەننى قويماقچى. پەقەت مەجلىستە بۇنى ئۆتكۈزۈش قىيىن بولدى. چۈنكى ماددىنى ئۆزگەرتىش ئۈچۈن مۇشۇ مىللەت ۋەكىلىنىڭ تۆتتە ئۈچى ماقۇل دېيىشقا توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇ ساننى تېپىش قىيىن بولدى. شۇنداق بولسىمۇ، 2000 يىلىدا مۇشۇ مىنجىڭداڭ دېگەن ئۆكتىچى پارتىيىسى ھاكىمىيەت بېشىغا كەلدى. كەلگەن چاغدىمۇ بۇنى ئۆزگەرتىشقا تىرىشتى، يەنە توساقلىققا ئۇچرىدى. پەقەت قانۇندا بۇ ئۆزگەرتىشنى قىلالمىغان بولسىمۇ، ئەمما مۇشۇ ئۆكتىچى پارتىيە مىنجىڭداڭ ھازىر ئاشۇنداق قارايدۇ. يەنى تايۋان تۆت ئارالدىن ئىبارەت قۇرۇقلۇق قىتئە تايۋاننىڭكى ھاكىمىيىتىگە، يەنى جۇڭخۇا مىنگونىڭ ھاكىمىيىتىگە تەۋە ئەمەس دەپ كۆرىدۇ. ۋە شۇنداقلا يەنە مۇشۇ 2000 يىلىغىچە يەنە بىر گەپنى ئوتتۇرىغا قويدى. بولۇپمۇ مۇشۇ لى دېڭخۇينىڭكى ئىپادىسى بىلەن، يەنى تايۋان بوغۇزىنىڭ ئىككى تەرەپتىكى بۇ ئىككى دەۋلەت ئايرى-ئايرى دەۋلەت. يەنى ئا تەرەپمۇ بىر دەۋلەت، ما تەرەپمۇ بىر دەۋلەت دېگەن گەپنى قىلدى. قىلغاندىن كېيىن خىتاي بۇنىڭغا بەك قاتتىق نارازى كۆرسەتتى. ۋە 2005كە بارغان ۋاقتىدا خىتاي ئۇنىڭدىن كېيىن مۇشۇ دەۋلەتنى بۆلۈشكە قارشى بىر قانۇن چىقاردى. ئۇ قانۇننىڭكى مەقسىتى تايۋان ئەگەردە مۇشۇنداق بۆلۈنۈپ مۇستەقىل بولىمەن دەيدىغان بولسا، بۇ جەڭ ئېلان قىلىشى دېگەن يەرگىچە ئاپاردى ئەمدى. شۇنىڭغا تايۋاندىكى خەلق بولسۇن، مىللەت ۋەكىللەر بولسۇن، خىتاي بىلەن بۇ مۇستەقىل بولىمىز دەپ تالاشماي، بولسا مۇشۇ ھازىرقى ۋەزىيەتنى قوغداپ قالساق، مۇشۇ چوڭ بىر غەلىبە دەپ كۆرىدۇ ئەمدى. مۇشۇ 2000 يىلدىن 2006غىچە ئۆكتىچى پارتىيىنىڭكى ھاكىمىيىتىندە، يەنى چېن شۇيبيەننىڭ ھاكىمىيىتىندە يەنە بىر پائالىيەتنى ئېلىپ بېرىشقا تىرىشتى. يەنى تايۋاندا رېفېراندۇم قىلماقچى. يەنى تايۋان مۇستەقىل بولسۇنمۇ، بولمىسۇنمۇ دەپ. خىتايمۇ بۇنىڭغا يامان چىڭ بېسىم ئىشلەتتى. ھەر قېتىمقى سايلامدىمۇ خىتاي قاتتىق بېسىم ئىشلىتىدۇ. خىتاينىڭكى كۆز قارىشىدا ئەمدى تايۋان خىتاينىڭ، يەنى جۇڭگونىڭكى بىر قىسمى دەيدۇ. ئەمما تايۋان دەيدۇ، بەلكى جۇڭگونىڭ بىر قىسمى بولغاندۇ، ئەمما بىز خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭكى بىر قىسمى ئەمەس دەۋاتىدۇ. شۇنىڭغا ھازىر بۇ چۈشەنچىلەر بەكلا ئىككى تەرەپتە بىر-بىرسىنى قايىل قىلالماي تۇرۇۋاتقان بىر ئەھۋال بار. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ 92دە ھەر ئىككى تەرەپنىڭكى، تايۋان تەرەپتىكى خىتاي ئىشلىرى كومىتېتى بىلەن خىتاينىڭ تايۋان ئىشلىرى كومىتېتى ئارىسىدىكى كۆرۈشۈشتە ھەر ئىككى تەرەپ بىر نەرسىنى قوبۇل قىلسۇن دېدى. يەنى بىر خىتاي سىياسىتىنى قوبۇل قىلايلى. ئۇنىڭدىن كېيىن قالغىنىنى مۇزاكىرە قىلساق بولىدۇ دېگەن، ئەسلىندە بۇ غەيرىي رەسمىي بىر ئىككى تەشكىلاتنىڭكى ئالغان بىر قارار بولغاچقا، دۆلەتنىڭ سىياسىتىمۇ ئەمەسمۇ دېگەن بىر گۇمانلىقمۇ بار. ئۇ يەردىكى گەپ شۇ بولدى. بىر خىتاي، ئەمما خىتاي خەلق جۇمھۇرىيىتى دەيدۇ، تايۋان خىتاينىڭكى يېرى دەيدۇ. ئەمما ئاۋۇ بىر خىتاي، ئەمما خىتايمۇ تايۋاننىڭكى بىر قىسمى دېگەن مۇنداق بىر ئىككى نۇقتىدىن، ئىككى مەركەزدىن بىر ئوخشاش مەسىلىگە قاراشتەك بىر مۇرەككەپ بىر ئەھۋال يارىتىلدى. شۇنىڭغا ھازىر تايۋاندىكىلەر، كۆپرەك كىشىلەر مۇستەقىلنى ئەمەس، ھازىرقى ۋەزىيەتنى قوغداپ قېلىشنى بەكرەك جاكارلايدۇ. مىسالغا، مۇشۇ 2013تىن 2017گىچە چىقارغان مۇشۇ نېمە، بىر جەمئىيەتتە راي سېلىشنىڭكى نەتىجىسىندە، مۇشۇ ھازىرقى ۋەزىيەتنى قوغداپ قېلىشنىڭكى ئاۋازى 64%. دېمەك، بەك يۇقىرى ئەمدى. مۇستەقىل دېگەنلەر 24%. خىتاي بىلەن پۈتۈنلىشەيلى، بىرلىشەيلى دېگەنلەر 7%. بۇ تايۋاننىڭكى ھازىرقى ھەم جەمئىيەتنىڭ، ھەم سىياسىيونلارنىڭكى بىر كۆز قارىشى. بۇ كۆز قاراشتىن تۈپەيلى ئۆتكۈچى پارتىيىمۇ ئۆزىنىڭكى مۇشۇ تايۋان مۇستەقىل بىر دۆلەت دېگەن ئەھۋالنى يارىتالمايۋاتىدۇ. بۇ نەتىجىنى يارىتالمايۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئۇرۇش جېدەللەر ھازىرغىچە تېخى داۋام قىلىۋاتىدۇ. بەزەن ئەۋجىگە كېتىدۇ، بەزەن بىر تۆۋەن ئاۋازلار تۆۋەنلىشىدۇ، مۇشۇ مۇستەقىل دېگەن ئاۋازلار. پەقەت تايۋاننىڭكى كۆپچىلىكلەر يەنىلا خىتاي خەلق جۇمھۇرىيىتىگە باغلانمايلى دەيدۇ. نېمە دەپ باغلانمايسەن دېسە، خىتاي دېموكراتىيە بىر دۆلەت ئەمەس. تايۋان دېموكراتىيە بىر دۆلەت. بىز سىياسىي، مەدەنىيەت، چۈشەنچە، قائىدە، ھەر جەھەتتىن مۇشۇ خىتاي بىلەن بىر نېمە پەرقى بار. ھەتتا بەزى تەتقىقاتچىلار تايۋان خەلقىنىڭ، ئاساس خەلقىنىڭ خىتاي بىلەن ئالاقىسى بولمىغانلىقىنى، مۇشۇ ئانتروپولوگىك جەھەتتىن، تارىخ جەھەتتىن، ئىرقىي جەھەتتىن مۇشۇ تەتقىقاتلارمۇ بار ئەمدى. ئەمما بۇ ئانتروپولوگىك نەتىجىلەر بىر مىللەتنى ئايرى دېيىش ئۈچۈن بەلكى بىر دەلىلدۇر. ئەمما ھازىرقى مۇشۇ ئۇلۇس دەۋلەت دېگەن، مۇشۇ مىللىي دەۋلەت دېگەن ئۇقۇمغا كەلگەن چاغدا بۇنىڭكى دەلىلى بەك ئىشقا يارىمايدۇ. شۇنىڭغا بۇ ھەر ئىككى تەرەپنىڭكى مۇشۇ تايۋان مۇستەقىل ھەققىدىكى تالاش تارتىشلار داۋاملىق بۇ داۋام قىلىۋاتىدۇ ئەمدى. مەلۇم، ھازىر تەيۋەن خەلقىنىڭ كۆپ قىسمى ھازىرقى ۋەزىيەتنى قوغداپ قالساق دەيدۇ. شۇنداقلا سىياسىي جەھەتتىن خىتاي خەلق جۇمھۇرىيىتىگە باغلانمايمىز، ئەمما مەدەنىيەت جەھەتتىن، يەنى، جىق پەرقلەنمەيدۇ. يەنى ھازىرقى ئەھۋالدىن مەمنۇن. ئۇنداقتا بۇ خىتايلار بۇ نېمىشقا داۋاملىق تەيۋەنگە بېسىم قىلىدۇ؟ چۈنكى خىتاي تەرەپمۇ بىلىدۇ، ئەسلىدە ئۇ ھازىرقى مەۋجۇدىيەتنى قوغداپ قالايلى دېگەن سانى كۆپ بولسىمۇ، ئەسلىدە بۇلارنىڭكى يەنە بىر راي سېلىشتا 72% خەلق مۇستەقىل تايۋاننى خالايدىغان. قالغانلار ئانىڭدىن كېيىن خىتاي بىلەن بىرلىشەيلى دەيدىغان بىر راي سېلىشنىڭكى نەتىجىسىمۇ بار. يەنى خىتاي شۇنى بىلىدۇ، تايۋانلىقلار مۇستەقىلنى خالايدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ چەت دۆلەتلەر، بولۇپمۇ ئامېرىكا، خىتاي بىلەن، نېمە، تايۋان بىلەن بولغان باشقا بىر مۇناسىۋىتىمۇ بار. بۇ نېمە دېگەندە، 79-يىلنىڭ 1-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا خىتاي دىپلوماسىي مۇناسىۋىتى قۇرۇلدى. قۇرۇلغاندىن كېيىن تايۋان بىلەن بولغان مۇناسىۋىتى ئۈزۈلدى ئەمدى. ئۈزۈلگەندىن كېيىن تايۋاننى تاشلاپ قويغان بولغان بولدى، ئەمما ئامېرىكىنىڭكى ھەر ئىككى مەجلىستە بىر قارار ئالدى. ئۇ قارار 79نىڭ 4-ئايدا قوبۇل قىلىندى. يەنى تايۋان بىلەن مۇناسىۋەت قانۇنى دېگەن بىر قانۇن. بۇ قانۇن ئەمدى مۇشۇ سىياسەتتىن باشقا، مۇشۇ مائارىپ دەيمىز، تېخنولوگىيە دەيمىز، مەدەنىيەت دەيمىز، تىجارىي، ئىقتىسادىي دەيمىز، مۇشۇ جەھەتتە مۇناسىۋەتلەرنى داۋام قىلىدۇ. ئەمما ئەڭ مۇھىم بىر ئىپادىسى، تايۋاننىڭكى خەۋپسىزلىكىگە ئامېرىكا ياردەم قىلىدۇ. يەنى خەۋپسىزلىك ئەھۋالى ئۇچراپ قالسا ياردەم قىلىدۇ. بۇ ياردەم قىلىدۇ دېگەن گەپ ئەمدى قانداق ياردەم قىلىدۇ دېگەندە، ئاساسەن مۇشۇ تايۋانغا قورال سېتىپ بېرىش. يەنى خىتاينىڭكى تايۋانغا ھەربىي ئۇرۇشنى باشلىتىپ قالسا، ئامېرىكا مۇشۇ جەھەتتىن، ئامېرىكا، نېمە، خىتايغا قارشى ئامېرىكا مۇشۇ جەھەتتىن قورال، تاقابىل تۇرالايدىغان قوراللارنى سېتىپ بېرىش. خىتاي مۇشۇنىڭدىنمۇ ئەنسىرەيدۇ. شۇنىڭغا بۇ تايۋاننى قولغا چۈشەلمىسە بولمايدىغان سەۋەبلەر مۇشۇلار. ئۇنىڭدىن باشقا، كوممۇنىست خىتاي پارتىيىسى ھاكىمىيەتكە كەلگەندىن كېيىن، تارىختىكى بىر چۈشەنچە بار. يەنى تۇڭيى دەيدىغان، يەنى پۈتۈنلەشتۈرۈش دېگەن. ئۆتكەندە بىر پروگراممىدىمۇ دېدۇق. دېدۇق، ھە. بۇ تۇڭيى دېگەننىڭكى ئەسلىندە ئىشغال دېگەن گەپ. ئەمما ئاشۇنداق چۈشىنىدۇ. تۇڭيى قىلمىغۇچە خىتاي، ھازىرقى خىتاي خەلق جۇمھۇرىيىتى خۇددى ۋەزىپىسىنى تۈگىتەلمىگەندەك كۆرىدۇ. يەنە بىرسى بۇ خىتاي خەلقىگىمۇ بۇنى سىڭدۈرۈۋەتكەن. شۇنىڭغا خىتاي جەمئىيىتىندىمۇ مۇشۇ تايۋاننى بىرلەشتۈرۈۋالمىساق بولمايدۇ دېگەن بىر كۆز قاراشمۇ بار. يەنى خىتاي خەلقى ئۆزىنىڭ ھەققىدەك كۆرىدۇ، شۇنداقمۇ؟ ھە؟ خىتاي خەلقى ئۆزىنىڭ ھەققىدەك كۆرىدۇ تەيۋەننىڭكى. شۇنداق، ھە، ئۆزىنىڭ ھەققى دەپ كۆرىدۇ. شۇنىڭغا مۇشۇ ھازىر مەن دېگەن سەۋەبتىن تۈپەيلى خىتاي خەلق جۇمھۇرىيىتى مۇشۇ تايۋاننى قولغا چۈشەلمىسە بولمايدۇ دەپ، ھازىرقى ھاكىمىيەت بېشىدىكى شى جىنپىڭ بولسا ئۆزىنىڭكى مۇشۇ ھاكىمىيەت بويىچە قىلغان ئەڭ چوڭ ئىشنىڭ بىرسىنى مۇشۇ تايۋاننى قولغا چۈشۈرۈش. بەزى مۇتەخەسسىسلەرنىڭ ئوتتۇرىغا قويغان كۆز قاراشقا قارايدىغان بولساق، 2022گىچە تايۋاننى خىتايغا قېتىۋېلىش. بىر دەۋلەتتە ئىككى تۈزۈم بىلەن باشقۇرىمىز دېدى. ئەمما خوڭكوڭدا ئوتتۇرىغا چىققان ئەھۋال تايۋانلىقلارنىمۇ ئوقۇتۇپ قويدى. ئۇنىڭدىن باشقا ھازىرقى تايۋاندىكى ياش بالىلار ئۈچىنچى ۋە تۆتىنچى ئەۋلاد. بۇلار دادىسى ۋە چوڭ دادىسىنىڭكى، مىسالغا، نېمىدە، قۇرۇقلۇقتىن قېچىپ كەلگەن خىتايلارمۇ بار. ئۆز ۋاقتىدا 1.5 مىليوندەك ئادەم قېچىپ كەلدى دەيدۇ. ھازىر بىر 7-8 مىليوندەك بار. پۈتۈن نوپۇسى 23 مىليون. مۇشۇ 7 مىليون، 7-8 مىليون خىتايلىقلارنىڭ بالىلىرى ھازىر ئۇ تارىخنى چۈشەنمەيدۇ ئەمەس، يەنى ئۆگىتىدۇ تايۋاندىمۇ، ئەمما خىتاي بىلەن بىر بېغى بولغانلىقىنى قوبۇل قىلمايدۇ كۆپىنچە ياش. شۇنىڭغا ھازىرقى بۇ ياش بالىلار مۇشۇ خىتايدىن يىراق تۇرۇش، تايۋان ئۆز ئالدىغا دېموكراتىيە بىر دەۋلەت، شۇنىڭغا بىز خىتاي بىلەن مۇزاكىرە قىلىشنىڭ ھاجەت يوق. بولسا مۇشۇ خەلقئارادا ئۆزىمىزنىڭكى ئىقتىسادىي، تىجارەت، تېخنولوگىيە دېگەندەك مۇشۇ كۈچىمىزگە تايىنىپ تۇرۇپ مۇستەقىل بولايلى دەيدۇ. شۇنىڭغا بۇ تايۋاننىڭ مەسىلىسى ئۇزىغانسېرى خەلقئارا ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى، ماۋۇ ئۈچىنچى ۋە تۆتىنچى ئەۋلادلار بۇ خىتاينى قوبۇل قىلماسلىقى، يەنى خىتاي خەلق جۇمھۇرىيىتىنى قوبۇل قىلماسلىقى، ئەبەقە دېگەن قانۇننىڭكى ئەمەلىيلەشمىگەن بولسىمۇ، بەزى ماددىلار ئۆزگەردى تەبىئىي. ئەمما ئەتىگۈن بۇنىڭكى ئېھتىمالى، يەنى ئۆزگىرىشنىڭكى ئېھتىمالى بارلىقىنى ئويلاپ تۇرۇپ، خىتاي ھازىر ئالدىراۋاتىدۇ. يەنى تايۋاننى قولغا چۈشۈرۈش جەھەتتە. مانا مۇنداقتا ئۇ تەيۋەندىكى ئۈچىنچى، تۆتىنچى ئەۋلادلىرى ئاساسەن مۇستەقىل بىر تەيۋەن كىملىكىنى سىڭدۈرۈپ بولدى دەڭ ئانداقتا. شۇنداق، مىسالغا ھازىر خىتايغا كۆچۈپ بارغان يادا ئۇلارنىڭ تىلى بىلەن كۆچۈپ بارغان مۇشۇ گومىنداڭ پارتىيىسىمۇ، ئۇنىڭ تولۇق ئىسمى ئەمدى جۇڭگو گومىنداڭ، يەنى خىتاي گومىنداڭ دېگەن. ھازىر ئەمدى مۇشۇ تايۋاندا ئاۋاز ئېلىش ئۈچۈن جۇڭگو دېگەن گەپكە، خىتاي دېگەن گەپكە بەك نارازى بىلدۈرگەنلەر كۆپ بولۇۋاتىدۇ. شۇنىڭ بۇ پارتىيە ئاۋازنى تولۇق ئالالماي قىينىلىۋاتىدۇ. بۇ گومىنداڭ ھۆكۈمىتىمۇ ئارتۇق بىزنىڭكى پارتىيە تايۋانلىشىۋاتىدۇ دېگەن گەپنى دەۋاتىدۇ. يەنى گومىنداڭ، خىتايدىن قېچىپ كەلگەن گومىنداڭمۇ ئاشۇ تايۋاننىڭكى يەرلىك بىر پارتىيىسىغا ئايلىنىۋاتىدۇ. يەنى يالغۇزلا ياشلار ئەمەس. يەنى سىياسىي پارتىيىمۇ مۇشۇ كۆز قاراشتا. ئەگەردە قۇرۇقلۇق خىتاينى دەۋەرسە، ئاۋاز ئېلىش قىيىن بولىدۇ. ئۇنى ئالالمىغاندىن كېيىن، ما نېمىگە كېلەلمەيدۇ ئەمدى ھاكىمىيەت بېشىغا. ھاكىمىيەت بېشىغا. ئەھە. ئاشۇنداق بىر ئەھۋاللار بار ئەمدى. ئۇنداقتا بۇ تايۋاننىڭ ئاساسىي قانۇنى دېدۇق باياتىن مۇئەللىم. بۇ ئاساسىي قانۇندىكى ھېلىقى نېمە ماددىلار باركەن، ئۆز ۋاقتىدا شۇ گومىنداڭنىڭ بەكرەك ھېلىقى ئىدىيىسىنى ئەكس ئەتتۈرىدىغان ماددىلار باركەن. ئەمما بۇنىڭغا ئۆكتىچى پارتىيەلەر بەكرەك قارشى، ئۆزگەرتەيلى دېگەن تەشەببۇس قىلغان ئەھۋالدىمۇ، ئەمما گومىنداڭچىلارنىڭكى بەك بىر بۇنىڭغا ئىجابىي قارىمايدىغانلىقى تەكىتلىنىۋاتىدۇ. ئەمما ھازىر سىز دەپ ئۆتتىڭىز، گومىنداڭچىلارمۇ ھېلىقى مىللىيلىشىۋاتىدۇ، تەيۋەنلىشىۋاتىدۇ دەپ. نېمىشقا گومىنداڭچىلار ھېلىقى بۇنىڭغا ھېلىقى بەك قوبۇل قىلمايدۇ بۇنى؟ چۈنكى ھېلىقى رېئاللىق ئەمەلىيەتتە شۇ گومىنداڭچىلارنى تەيۋەنلىشىشكە قاراپ قىستاۋاتقانلىقتەك بىر رېئاللىقنى كۆردۈم مەن ھازىر. ھازىر مىسالغا 7-8 مىليون قۇرۇقلۇق خىتايدىن تايۋانغا كۆچۈپ بارغان ئادەملەر بار. بۇ ئادەملەرنىڭ ئارىسىدىكى نۇرغۇنى، ياشلاردىن سىرت، نۇرغۇنىمۇ مۇشۇ تايۋانلىق، بىز تايۋانلىق. شۇنىڭغا بىز شۇ تايۋاننى ئاساس قىلايلى، خىتاي ئۆزى نېمە ئىش قىلسا قىلسۇن دەيدىغان ئادەملەرمۇ كۆپىيىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ 7-8 مىليون دېگەن ئادەملەرنىڭكى يېرىمىگىچە ئۇ نېمە، خىتاينى، يەنى خىتاي خەلق جۇمھۇرىيىتىنى قوبۇل قىلمىغان ئەھۋاللارمۇ بار. ئەمما ئۇلار مەۋجۇدىيەتنى قوغداپ قالايلى، مۇستەقىلنى ئېلان قىلمايلى. قىلساق، ئۇ خىتاي جەڭ قىلىشنىڭكى سەۋەبىنى بانا قىلىپ، تايۋانغا ھۇجۇم قىلىپ قالسا ياخشى بولمايدۇ دەپ ئويلايدۇ. ئىككىنچىسى، تايۋاننىڭكى ئىقتىسادىي تىجارەتنىڭكى كۆپىنچە بىر قىسمى خىتاي بازىرىدا تەمىنلىشىۋاتىدۇ. نۇرغۇن خىتاي بىلەن تىجارەت ئېلىپ بارغان دۆلەتلەر زىيىنىغا تىجارەت قىلىۋاتىدۇ. مىسالغا، ئامېرىكىنىڭكى خىتاي بىلەن بولغان تىجارەتنىڭكى ئەڭ يۇقىرى بولغان رەقەمگە قارايدىغان بولساق، 600 مىليارغا يېقىن. ئەمما ئامېرىكا 470 مىليارد دوللارلىق زىيان تارتىۋاتىدۇ. شۇنىڭغا ترامپ ھۆكۈمىتى قارشى چىققان سەۋەبنىڭكى بىرسىمۇ ئاشۇ. مىسالغا، تۈركىيەنىمۇ ئالساق، تۈركىيە خىتاي بىلەن بولغان تىجارىي مۇناسىۋەتتە بۇ ئورتىلىمانى دەيدىغان بولساق، مۇشۇ 25 مىليارد دوللار. بۇنىڭ ئىچىدە 2.5 ۋە 3 مىليارد دوللار تۈركىيە قازىنىۋاتىدۇ، 20 نەچچە مىليارد دوللارنى خىتاي قازىنىۋاتىدۇ. ئەمما تايۋان بىلەن خىتاي بولغان مۇناسىۋىتىندە تايۋان قازىنىۋاتىدۇ. ھەر يىل 7 مىليارد ۋە 8 مىليارد دوللار قازىنىدۇ خىتاي. شۇنىڭغا بۇ تايۋاننىڭكى ئىقتىسادىي تىجارەتنىڭكى بىر قىسمى مۇشۇ تايۋان، نېمە، خىتاي بازىرىغا باغلىنىپ قالغاچقا، خىتاي بىلەن مۇناسىۋەتنى بۇزۇشنىمۇ خالىمايدۇ. بۇ ھەم گومىنداڭچىلارمۇ بار بۇنىڭ ئىچىدە خالىمايدىغان، ھەمدە مۇشۇ مىنجىنداڭنى قوللاپ كەلگەن تىجارەتچىلەرمۇ خالىمايدۇ. شۇنىڭ خىتاي بىلەن مۇناسىۋەتنى بۇزمايلى دېگەن تەرەپلەرنىڭ كۆپ بولۇشىنىڭ بىر سەۋەبىمۇ مۇشۇ تىجارەت ۋە ئىقتىسادىي. تايۋان چۈنكى باشقا يەرگە، باشقا بازارغا ئېچىلەلمىدى. ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتلەردىمۇ، مىسالغا، تايۋان ماللىرى ئامېرىكىدا ئەركىن بازار دېگەن بىر كېلىشىمنىڭكى رامكىسىدا ئىشنى ئېلىپ بېرىشتە تېخى سۆزلىشىپ، تېخى داۋام قىلىۋاتىدۇ. ئەمما تايۋان مالى ئامېرىكىدا سېتىلىۋاتىدۇ. ئەمما ئەركىن ئەمەس. يەنى مەلۇم بىر شەرت ئاستىدا قىلىۋاتىدۇ. ياۋروپا بازارىغىمۇ كىرگەن، ئەمما ئۇنداق چوڭ مەبلەغ يوق ئەمدى. بۇنىڭدىن كېيىن شەرقىي ياۋروپا، ئوتتۇرا ئاسىيا دېگەندەك يەرلەر بىلەن، كاۋكاسىيە، مىسالغا، ئازەربەيجان دېگەندەك، ئەشەلەرگە مەبلەغ سېلىۋاتىدۇ. بۇلار ھېلىقى شەخسىي مەبلەغلەر، چوڭ مەبلەغلەر ئەمەس. تۈركىيەگىمۇ مەبلەغ سېلىۋاتىدۇ. بۇلارمۇ تۈركىيەگە ئەھمىيەت بېرىۋاتىدۇ، ئەمما تۈركىيە خىتاينىڭ بېسىمىدىن تۈپەيلى تايۋان بىلەنمۇ كەڭ كۆلەمدە قىلالمايۋاتىدۇ. تۈركىيە تايۋان بىلەن مۇشۇ ھاۋا يوللىرىنى ئېچىشى بىلەن ھەر ئىككى تەرەپنىڭ تۇرىزم، يەنى ساياھەتچىلەرنىڭكى يوللىرىنى ئاچقان بولدىيۇ، ئەمما كۈتكەن سەۋىيەدە بىر تىجارىي سۇما يوق ئەمدى رەقەملەردە. يەنى بۇ مۇھىم بىر، تايۋانلىقلار ئۈچۈن بۇ مۇھىم بىر نېمە، بىر مەنپەئەت ئەمدى. تايۋان ھازىر دۇنيانىڭكى 18 ۋە 19-ئىقتىسادىي كۈچ. يەنى 23 مىليون كىچىك بىر يەر، يەنى شەرقىي تۈركىستاننىڭ قىرىقتا بىرى ئەمدى. كىچىك بىر يەر، 23 مىليون نوپۇسى بىلەن تېخنولوگىيە، مائارىپ، مۇشۇ تەتقىقات، تىجارەت ۋە مۇشۇ تېخنولوگىيە بىلەن ئىشلەپ چىقارغان مۇشۇ مەھسۇلاتلار ياخشى سېتىلىۋاتىدۇ. مەيلى كومپيۇتېر بولسۇن، مەيلى قول تېلېفون بولسۇن، مۇشۇ جەھەتتە. شۇنىڭغا خىتاي بازىرىنى يىتتۈرۈپ قويۇشنى خالىمىغاچقا، خىتايمۇ مۇشۇ بازارنى چىڭ تۇتۇپ، تايۋاننىڭكى تېخنولوگىيەسىنى خىتاي بازىرىغا تارتىشنىمۇ تىرىشىۋاتىدۇ. مىسالغا، تايۋاننىڭكى مۇشۇ مېۋىلەرنى، مۇشۇ جەنۇب، مۇشۇ ئەنلەمدىكى، يەنى يەر شارىنىڭكى جەنۇب تەرەپتە خىلمۇ خىل مېۋىلەر بار. بۇ شىمال تەرەپتە بەك بولمايدۇ. ئاشۇلارنىڭكى DNAسىنى ئۆزگەرتىپ، گېننى ئۆزگەرتىپ، ئىنسانلارغا زىيان بەرمەيدىغان ھالغا ئەكەلگەن، مىسالىغا بانانا بولسۇن، مىسالىغا مانگو بولسۇن، نۇرغۇن مۇشۇنداق مېۋىلەرنى شۇنداق ھېلىقى مۆتىدىل ھالغا ئەكېلىپ، ئىنساننىڭكى ساغلاملىقىغا پايدىلىق ھالغا ئەكەلگەن. بۇ تېخنولوگىيەنى بەزى تايۋانلىقلار ئوغرىلاپ، ئاشۇ خىتايغا تاپشۇرۇپ بېرىدۇ. شۇنىڭغا خىتاينىڭ ھازىر ئىشلەپ چىقارغان بانانا ھازىر تايۋانغا سېتىشقا باشلىدى. يەنى تايۋاننى تېخنولوگىيە، ئىقتىساد، تىجارەت جەھەتتىن خىتاي بازىرىغا باغلاپ تۇرۇپ، خىتاينىڭكى سىياسىتىنى، ھېلىقى سىياسىي كۈچىنى ئاجىزلاشتۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭ ئۇزۇن مۇددەتتە تايۋاننىڭكى ئىشىمۇ بەك قىيىن. شۇ ئىقتىسادىي تىجارەت جەھەتتىن دەيدىغان بولساق، خىتايغا باغلىنىش. ئەمما دېڭ شياۋپىڭنىڭ ۋاقتىدا بۇنى ئۇزۇن مۇددەتكە قويۇپ تۇرۇپ، ئاستا-ئاستا تايۋاننىڭكى ئىقتىسادىنى خىتايغا باغلاپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن سىياسىتىنى ئاجىز ھالغا ئەكىپ بولغاندىن كېيىن، ئۆزلۈكىدىنلا تايۋاننى ئالىمىز دەپ پىلانلىغان. ئەمما ھازىرقى خىتاي ھاكىمىيىتى ئالدىراۋاتىدۇ. ئالدىراشنىڭكى نۇرغۇن سەۋەبلىرى بار ئەمدى. ئەمما بۇ ئالدىراش بىلەن تايۋان مەسىلىسى ھازىر ئاشۇ رايوننىڭكى، شەرقىي ئاسىيا بولسۇن، ئاسىيا پاسىفىك بولسۇن، بۇ رايونلاردىكى مۇھىم، نازۇك، بىر خەتەرلىكمۇ بولغان بىر مەسىلىگە ئايلىنىۋاتىدۇ ھازىر. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ھازىرقى تەيۋەندىكى بۇ ئاساسىي قانۇن تالاشلىشىشقا قانداق قارايدۇ؟ ئۇلار ئۆزگىرىشنى خالامدۇ ياكى ھازىرقى مەۋجۇت ھالىتىنى قىلىشنى خالامدۇ؟ ئەمدى بۇ 79دا خىتاي ئامېرىكا ئارىسىدىكى دىپلوماتىيە مۇناسىۋەتتىن كېيىن، بۇ بىر خىتاي ھاكىمىيىتىنى تونۇيمىز دەپ ئېلان قىلغان ئەمدى. بىر خىتاي دېگىنى ئەمدى بېيجىڭ مۇشۇ خىتاينىڭكى ئاساس ھاكىمىيىتى، ئىگىلىك ھوقۇق ئاشۇنىڭدا دەپ ئاشۇنداق تونۇغان. شۇنىڭغا تايۋاندىكى ئاساس قانۇن ئۆزگىرىشى، تايۋان بىلەن خىتاينىڭ بولغان مۇناسىۋەتلەر، بۇنىڭغا ھېلىقى ئارىلىشالمايدىغان بىر ئەھۋال بار. شۇنىڭغا بۇ تايۋاندىكى ئاساس قانۇن ئۆزگەرتىش مەسىلىسىگە كۆز يۇمۇپ تۇرۇۋاتىدۇ. يەنى سىلەر قانداق قىلساڭلار شۇنداق قىلىڭلار دېگەندەك. يېقىنقى مۇشۇ ترامپ ھاكىمىيىتىنىڭ ۋاقتىدا تايۋاننى تېخىمۇ جىقراق قوللاشقا باشلىدى. مىسالغا، بۇرۇن سىياسەت جەھەتتە مۇناسىۋەت بولماسلىق لازىم. بۇ كېلىشىم. ئەمما ئامېرىكىنىڭكى باشتا مۇشۇ سەھىيە مىنىستىرى بېرىپ كەلدى. ئۇنىڭدىن كېيىن نەچچە ئەمەلدارلارمۇ، ئوتتۇرا سەۋىيەدە ئەمەلدارلارمۇ بېرىپ كەلدى. مىسالغا، تايۋاننىڭكى ئامېرىكىدا تۇراقلىق ئوفىس دەيمىزما؟ تۇراقلىق ئىشخانىنىڭكى بېشىدىكى كىشى، ئەمدى تايۋان جەھەتتىن دېگەندە ئۇ بۈيۈك ئەلچى، باش ئەلچى. ئۇنىمۇ نەچچە قوبۇل قىلدى. يەنى ھۆكۈمەت قوبۇل قىلدى، ترامپ ئەمەس. دېمەككى، تايۋاننى تونۇۋاتىمىز دېگەن گەپ. سىياسەت كىرىپ بولدى. ھە، ماۋۇ يېڭى ھۆكۈمەت كەلدى، جو بايدېن ھۆكۈمىتى كەلدى. كەلگەندىن كېيىنمۇ بەزى پائالىيەتلەرگە ھازىرغىچە بەلكى ئىككى يادا ئۈچ قېتىم ئاشۇنداق پائالىيەتلەرگىمۇ چاقىرغان. ئاشۇ تايۋاندىكى، تايۋاننىڭ مۇشۇ ۋاشىنگتوندا تۇراقلىق ئەلچىسى دەيلى. شۇنىڭغا بۇ ھازىرقى ھۆكۈمەتكە، ئامېرىكا ھۆكۈمىتىگە قارىغان چاغدا تايۋاننى يوشۇرۇن بىر شەكىلدە قوللاۋاتقىنى ئېنىق. ھە، مۇنداق بىر ئەھۋال. بۇ ئەمدى خىتاينى تېخىمۇ بىئارام قىلىدۇ ئەمدى. چۈنكى ئۇلارنىڭكى پىلانى ئەگەردە 2022دە تايۋاننى ئېلىش بولسا، ئۇنداق بولسا ئامېرىكا ئارىلاشسا تېخىمۇ چاتاق. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، بۇرۇن تايۋان ھۆكۈمىتى ئامېرىكىدىن قورال ئالغان چاغدا تايۋاننىڭكى ھەربىيلىرى ياكى ھەربىي مۇتەخەسسىسلىرى ئامېرىكىغا بېرىپ، ئاشۇ قورالنى قانداق ئىشلىتىش، قانداق رېمونت قىلىش، قانداق تەرەققىي قىلدۇرۇش دېگەننى ئۆگىنىپ كېلەتتى. ھەمدە مانېۋىرامۇ قىلاتتى، ھەربىي مانېۋىر. ھازىر بۇنى تايۋاندا قىلغىلى باشلىدى. بۇرۇن ھېچبىر رەسمىي خەۋەرمۇ بەرمەتتى. ھازىر خۇددى خەۋەر ھېلىقى بىلمەيلا چىقىپ قالغاندەك ھەمدە رەسىم بىلەن كۆرسەتكەندىكىن، بۇمۇ خىتاينى بەك بىئارام قىلىۋاتىدۇ. خىتاينىڭكى قوراللىرىنىڭ يۈكسەلگەنسېرى تايۋاننىڭ تاقابىل تۇرالايدىغان قورالنى، سەۋىيەلىك قوراللارنىمۇ سېتىشقا باشلىدى. ترامپ ھۆكۈمىتى نەچچە قېتىم سېتىش قارارى بەردى. شۇنىڭغا بۇ قورال مەسىلىسىمۇ خىتاينى بەك راھەتسىز قىلىۋاتىدۇ. بىئارام قىلىۋاتىدۇ. ھە، بىئارام قىلىۋاتىدۇ. ئەسلىندە، مىسالغا، جەنۇبىي شەرق ئاسىيادىكى بەزى دۆلەتلەر، تايلاند دەيمىز، سىنگاپور دەيمىز، بىر قانچە دۆلەتلەر بار. بۇلارمۇ ئۆزىنىڭ ئارمىيەسىنىمۇ تايۋاندا ئوقۇتۇپ، تايۋاندا پراكتىكا قىلغۇزۇپ قىلىدۇ. ئۇلارمۇ تايۋان بىلەن يوشۇرۇن مۇنداق مۇناسىۋەتلەر بار، يېقىن مۇناسىۋەت. خىتايمۇ بۇنى بىلىدۇ ئەمدى. شۇڭلاشقا تايۋاندا بىر ئۆزگىرىش بولۇپ قالسا، ئاشۇ جەنۇبىي شەرق ئاسىيادىكى دۆلەتلەرگىمۇ بىر تەسىر يەتكۈزىدۇ. ئۇ تەسىر يالغۇزلا تايۋان بىلەن بولغان مۇناسىۋىتىدىن تۈپەيلى ئەمەس. شۇنداقلا تايۋاننى ئالغاندىن كېيىن خىتاينىڭكى دېڭىز ھاكىمىيىتى دائىرىسى كېڭىيىدۇ. ئالاقە تەكلىپ قىلىدۇ. ھە، كېڭەيگەندىن كېيىن ئاۋۇ رايوندىكى دۆلەتلەرگە تېخىمۇ يېقىنلىشىدۇ دېگەن گەپ. ئاۋۇ دېڭىز ساھەسى دەيلى. دېڭىز ساھەسى تېخىمۇ كېڭەيگەندىن كېيىن ئۇلارنىڭكى ئۆي ئىچىگە كىرگەن بولىدۇ. ئۇنىڭدىن باشقا تايۋان خىتايدەك بىر قۇرۇقلۇق دۆلەت ئۈچۈن ناھايىتى ئىستراتېگىيە جەھەتتىن ناھايىتى مۇھىم. كىم تايۋانغا ھاكىم بولسا، قۇرۇقلۇققىمۇ ھاكىم بولالايدۇ. چوڭ كۈچ بولسا، مىسال، ئامېرىكا تەھدىت قىلالايدۇ. ئەمما خىتاي تايۋانغا ھاكىم بولسا، ۋاقتىدا رايوندا ئامېرىكىغىمۇ تەھدىت قىلالايدۇ، رايوندىكى دۆلەتلەرنىمۇ تەھدىت قىلالايدۇ. ئۇنىڭدىن باشقا دېڭىز مەھسۇلاتلار دەيمىز، ئاۋۇ تەبىئىي گاز دەيمىز، نېفىت دەيمىز دېگەندەك باشقا مەنپەئەتلەرمۇ بولىدۇ. يەنە يۈكسىلىۋاتقان خىتاي ئۈچۈن مۇشۇ تايۋان ئەمدى خىتاي ئۈچۈن قىممىتى، ئەھمىيىتى بارغانسېرى ئۆسۈۋاتىدۇ. بۇ ئۆسكەنسېرى ئۇنى ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. مىسالغا دەيلى، 71دە ئۆز ۋاقتىدا ئامېرىكا پىرېزىدېنتى نىكسوننىڭكى خەۋپسىزلىك مەسلىھەتچىسى بارتى، ھېنرى كىسسىنجېر. ئۇنىڭ خىتاي بىر زىيارىتى بارتى، مەخپىي. 72دە نىكسون دىپلوماسىي مۇناسىۋىتى بولمىغان بىر دۆلەتنى زىيارەت قىلدى، يەنى خىتاينى. ئۇ زىيارەت ۋاقتىدا ھەم جوۋۇڭلەي بىلەن، ھەم ماۋ بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا تايۋان مەسىلىسىمۇ كۈن تەرتىپكە كەلگەن. جوۋۇڭلەينىڭ دېگىنىگە قارىغان چاغدا تايۋاننى بىز قايتۇرۇۋالىمىز. شۇنىڭغا سىلەر تايۋان بىلەن ئىمزالاشقان پۈتۈن مۇداپىئە بىلەن مۇناسىۋەتلىك قانۇنلارنى ھەممىنى ئىپتال قىلىسىلەر، يەنى بىكار قىلىسىلەر. ھەم ھەربىيلەرنى چېكىپ چىقىپ كېتىسىلەر، قۇرغان بازىدىن چىقىپ كېتىسىلەر، يەنى تايۋان بىلەن دىپلوماتىيە مۇناسىۋەتلەرنى ئۈزىسىلەر. ئامېرىكا شۇ ۋاقتىدا ماقۇل دېگەن. ماۋ بىلەن پاراڭلاشقان ۋاقتىدا، بۇ نىكسوننىڭكى خاتىرىسىدىمۇ بار. ماۋ دەيدۇ، تايۋاننى ھەمەن ئېلىشنىڭ ۋاقتى ئەمەس. مەيلى 100 يىلدىن كېيىن ئالساقمۇ، دېگەن. ئۇنىڭ دېيىشىنىڭ سەۋەبى، خىتاي تېخى تايۋاننى ئالالايدىغان قۇدرەتكە ئىگە ئەمەس. دېڭىز ئارمىيىسى، ھاۋا ئارمىيىسى تېخى كۈچلۈك ئەمەس. ھەمدە سىياسىي مۇھىتمۇ پىشىپ يەتكەن ئەمەس. بولۇپمۇ ئىقتىساد جەھەتتىن، يەنى بىر جەڭ باشلىغاندىن كېيىن ئىقتىسادنىڭ كۈچى بولمىسا بولمايدۇ. بۇ ھەر دەۋردە، ھەر دۆلەت ئۈچۈن بىر قانۇن ئەمدى. شۇنىڭغا بۇ 100 يىل دېگىنى ئەمدى خىتايدا نەقلا 99دىن كېيىنكى ئۇ 100 ئەمەس. ئەمدى ئاشۇنچىلىك بىر يىلنىڭ ئىچىدە ئالساقمۇ بولىدۇ دېگەن. ھازىر تېخى 71گە تېخى بىر 100 يىل بولمىدى. ئەمما خىتاي يۈكسەلدى. خىتاي ھەم بۇ ئىقتىسادىي كۈچى بىلەن ھەربىي كۈچىنى كۈچلەندۈردى. ھەمدە سىياسىي كۈچىنىمۇ دۇنيادا تىكلەۋاتىدۇ ۋە كۈچلىنىۋاتىدۇ. شۇنىڭغا ئىقتىساد، ھەربىي ۋە سىياسىي كۈچكە ئىگە بولغان خىتاي تايۋاننى ئالىدىغان ۋاقىت كەلدى دەيدىغان بىر چۈشەنچىگە كەلدى. ھەمدە بۇ خىتاي ئارمىيىسىمۇ 1949دا ھاكىمىيەتكە كەلگەندىن كېيىن بىر قانچە جەڭگە ئارىلاشتى. مىسالغا، كورېيە ئۇرۇشى دېگەندەك، ۋيېتنام ئۇرۇشى دېگەندەك، ھىندىستان ۋە رۇسىيە بىلەنمۇ چېگرا ئۇرۇشىنى قىلدى. ئەمما ئۇ ئارمىيەلەرنىڭكى بىر چۈشەنچىسىندە، بىز ئاشۇ تايۋاننى ئالالمىدۇق، بۇ بىزنىڭكى ئارمىيەنىڭكى بىر كام قالغان، كامچىل قالغان بىر مەسىلە. شۇنىڭغا خىتاي ئارمىيىسى تايۋاننى ئالمىغۇچە، يەنى قۇدرەتلىك بىر ئارمىيە دېگىلى بولمايدۇ دەيدىغان چۈشەنچىمۇ بار. شۇنىڭغا خىتاي خەلق جەمئىيەتتىن، سىياسىي جەھەتتىن خىتاي كوممۇنىست پارتىيە بولۇپمۇ، چۈنكى ئۇ تايۋاننى ئالالىسا، خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ ھاكىمىيىتى يەنە داۋام قىلغىلى بولىدۇ، چۈنكى يامان چوڭ بىر ئىشنى قىلغان بولىدۇ. ھەم ھەربىي جەھەتتىن، يەنى ھەر جەھەتتىن بىر تايۋاننى ئالايلى دەيدىغان بىر ئارزۇسى بار. ھازىر ئەمدى ئامېرىكىنىڭكى بۇ تايۋان بىلەن بولغان بۇ مۇناسىۋەتتىن تۈپەيلى بۇنى قىلالمايۋاتىدۇ. بولۇپمۇ خىتاي ئارمىيىسى 1991دە مۇشۇ كۆرفەز ئۇرۇشى دەپ قويىدۇ. يەنى بۇ ئۆز ۋاقتىدىكى ئىراق جۇمھۇر رەئىسى، نېمە، ساددامنىڭ كۇۋەيتكە ھېلىقى ھۇجۇم قىلىشىدىن كېيىن ئامېرىكا ئەمدى باغدادقا بىر دەرس بەردى. ئۇ ئۇرۇش ئەمدى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن يېپيېڭى ئىنساننىڭكى ھېلىقى ئويلاپ يەتمىگەن ناھايىتى پەرقلىق بىر تارزدىكى بىر ئۇرۇش بولدى. ھەمدە تېلېۋىزىيون تەرەققىي قىلغاچقا، ئۇ ئۇرۇشنى جانلىق بىلەن كۆردى پۈتۈن دۇنيا. خىتايمۇ ئاشۇنى كۆردى. كۆرگەندىن كېيىن بىزنىڭ ھازىرقى بۇ مەۋجۇت ئارمىيە كۈچى تايۋاننى ئالغىلى بولمايدۇ. شۇنىڭغا بىز ئارمىيە جەھەتتە بىر ئىدىيە جەھەتتىن، سىياسىي جەھەتتىن، ئىستراتېگىيە جەھەتتىن، قورال ئىشلەپچىقىرىشتىن باشقۇرۇش سىستېمىگىچە ھەممىسىنى ئۆزگەرتمىسەك بولمايدۇ دەپ، ئاشۇ 91دىن كېيىن ئۆزگەرتىشكە باشلىدى. ۋە تايۋاننى ئېلىش ئۈچۈن يالغۇزلا بۇ ھاۋا ئارمىيىسى، ماۋۇ نېمە، دېڭىز ئارمىيىسى يەتمەيدۇ. بۇنىڭدىن كېيىن يەنە بىر ئارمىيەنى كۈچلەندۈرۈش لازىم. بۇ بولسا روكەت ئارمىيىسى. ۋە خىتاي بۇ جەھەتتە ناھايىتى تىرىشتى. تايۋاننىڭ ھەممە يېرىنى ئۇرالايدىغان، ھەتتا ئامېرىكىنىمۇ ئۇرالايدىغان ئۇزۇن، ئورتا، قىسقا مەساپىلىك مۇشۇ روكەتلەرنى ئىجاد قىلىپ، بۇنى ھازىر تەييار قىلىپ بولدى. ئاشۇ تايۋانغا قارىتىپ تۇرۇۋاتىدۇ ھازىر. يەنى بۇ خىتاي ھازىر دەيدۇ، ئەمدى ئامېرىكا بۇ ئۇچاق كېمىسى بىلەن تايۋاننى قوغداپ كېلىمەن دېسە، بىز ئاشۇ روكەت بىلەن ئۇرالايدىغان ھالغا كەلدۇق. شۇنىڭغا ئامېرىكا تايۋاننى قوغداش بارغانسېرى قىينىلىدۇ، ئاخىرى ئالىمىز دېگەن بىر چۈشەنچىگىمۇ كېلىپ بولدى ھازىر خىتاي. شۇنىڭغا ئامېرىكا ئەمدى بۇنىڭغا قارشى قانداق قىلىمىز دەيدىغان بىر پىلاننى قىلىۋاتىدۇ. بولۇپمۇ ھازىرقى يېڭى ھۆكۈمىتىمۇ ئاشۇنىڭكى بىر پىلانىنى قىلىۋاتىدۇ. ھەتتا پېنتاگوندا خىتايغا قارشى ئالاھىدە بىر ئورگان. ئورگاننى قۇرۇڭلار دەپ نېمە بەردى، بۇيرۇق بېرىلدى. بۇ خىتايغا قارشى يالغۇزلا خىتاي ئەمەس، يەنى تايۋان مەسىلىسى، ئاۋۇ نېمىنىڭكى، ژاپونىيەنىڭ سەنكاكۇ مەسىلىسى دېگەندەك، ئاشۇ ئاسىيا، تىنچ ئوكيانۇس ۋە جەنۇبىي خىتاي دېڭىز مەسىلىسى ھەممىسىنى ئىچىگە ئالغان بىر پىلان بۇ. شۇنىڭغا ئالدىمىزدىكى يىلدا تايۋان مەسىلىسى داۋاملىق بىر نازۇك مەسىلىسى، داۋاملىق بىر جەڭنىڭ باشلىنىشىنىڭكى سەۋەبى بولغان بىر مەسىلە بولالايدۇ دەيدىغان كۆز قاراشلار بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ. بولمىسا مۇشۇ جەنۇبىي خىتاي دېڭىز مەسىلىسى بەلكى رايون خاراكتېرلىك بىر ئۇرۇش جەڭنىڭكى باشلىنىشىنىڭ سەۋەبى دەپ كېلىۋاتاتتى. بۇندىن ئەۋۋەل شىمالىي كورېيە مەسىلىسى ئاشۇنداق بىر نازۇك مەسىلىسى، جەڭ سەۋەبى بولىدۇ دەۋاتاتتى. ھازىر ھەممە نېمە ئۆزگىرىپ، ھازىر تايۋان ئالدى پىلانغا چىقىۋاتىدۇ، خەتەرلىك جەڭ. قىممەتلىك، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ھەم ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. بۈگۈنكى پروگراممىمىزدا تەيۋەندە ئەۋج ئېلىۋاتقان بۇ ئاساسىي قانۇن تالاش تارتىش ھەققىدە مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.